حیدر آقا یه شعر عجیب و غریبی که اصلا به این جای شعر دنیا نمیشه. یکی از قصه های من با آقای فرد بارا بود که ای کاش من زبان مادریم ترکی بود به خاطر حیدر آقا، که این شعر رو عمیقاً مثل یک ترک زبان حس می‌کرد. میگه چی میشه؟ میگه الهی دلانه جغدم baykuşun da dar olmasın. الهی قفس جغدم تنگ نمیشه. این عظمت آدمی رو کجا میتونی پیدا کنی؟ ولی جغدم داره دعا میکنه. حیدر baba, bildirimler şakanda, seller sular şakkıldıyıp akanda, kızlar ona saf bağlayıp bakanda, salam olsun şevketize, elize,